السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ مروچیگیں مئے ویڈیو شہید سر زاہد آسکانی ءِ زند و آئی ءِ ازم ءِ بابت ءَ انت۔ پولکار فدا موسی۔ دنیا ءِ تہا چوشیں بازیں مردمے پیدا بوتگ کہ آیاں وتی زند پہ وتی قوم و زبان و لبزانک ءِ ہاترا ہمینچو جہد و جپا کشتگ کہ مردم آیاں ہچبر شموشت نہ کننت۔ پرچہ کہ آیاں ہرچ کارے کہ کرتگ، تہنا پہ وتی ذات ءَ نہ کرتگ، بلکیں پہ بلوچ و راج ءِ ہاترا کرتگ۔ چہ ہمے ناماں یک نامے شہید زاہد آسکانی ءِ گندگ کئیت انت۔ شہید زاہد آسکانی 2 جنوری 1979 ءَ پنجگور ءِ دمگ پروم ءَ واجہ غلام حیدر ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی بنگیجی وانگ چہ گورنمنٹ ہائی اسکول پروم ءَ بندات کتگ۔ آ یک باز ذہین و جہد و کوشست کنوکیں نودربرے بوتگ، دانکہ دہمی مکتب ءَ گورنمنٹ ماڈل ہائی اسکول چتکان ءَ سرجم کنت۔ آئی ءَ را گوں وتی وانگ ءَ بے کساس حب و واہگ بوتگ۔ شہید سر زاہد آسکانی دانکہ ہشتمی مکتب ءَ پروم ءَ وانیت و دیمترا پہ وانگ ءِ ہاترا پنجگور ءَ روت۔ ایف ایس سی و بی ایس سی ءَ گورنمنٹ ڈگری کالج پنجگور ءَ سرجم کنت۔ ایم اے انگلش چہ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ گوں جوانیں نمبراں دربارت۔ زاہد آسکانی وانگ ءِ سرجم کنگ ءَ رند مستریں واہش ہمیش ات کہ چیزے آئی ءَ ونتگ ءَ پہ وتی بزگ و لاچاریں قوم و راج ءَ سر بکنت و دانکہ حدی ءَ آ وتی کار ءِ تہا سوبمند بوت۔ بندات ءَ آئی ءَ وتی پت و پیروکی ہنکین پروم ءَ یک انگلش لینگویج سنٹرے پچ کرت۔ بلے چوشکہ آ یک کوچگی دمگی ات، اودا زند ءِ بازیں آسراتی ءِ دست نہ کپگ ءِ سوب ءَ آئی ءَ وتی ہمے انگلش لینگویج سنٹر بند کرت و 1997 ءَ زاہد آسکانی ءَ وتی دیم گوں گوادر ءَ کرت۔ اودا آئی ءَ یک پرائیویٹ اسکول، بزاں کہ آگا خان اسکول ءِ تہا یک سوجکاری ءِ جہت ءَ بلوچ پسگاں وانینت۔ زاہد آسکانی ءِ عادت ات کہ اگاں یک کارے آئی ءَ بندات بکرتیں، دانکہ آ کار ءَ آسر مکرتیں، آرام ءَ نہ نشت۔ ہمے رنگ ءَ شہید سر زاہد آسکانی ءَ 20 مئی 1999 ءَ وتی یک ذاتی پرائیویٹ انگلش لینگویج سنٹرے پچ کرت۔ چہ بازیں رنج و عذابی ءَ رند آ وتی اے کار ءِ تہا سوبمند بوت۔ آئی ءِ جہد و کوشستاں رنگ آورت، بزاں کہ 10 جنوری 2002 ءَ آئی ءَ وتی یک وانگجاہے دی اوسز اسکول ءِ نام ءَ پچ کرت۔ چہ آئی ءِ بازیں جہد و محنتاں رند دی اوسز اسکول سک نامدار بوت۔ آئی ءِ جہدانی برکت ءَ اسکول ءَ انچوش رش و کش بوت کہ 2007 ءَ آئی ءَ دومی کیمپس پچ کرت۔ ہمے پیما دیما روان بوت و 2008 ءَ سیمی کیمپس ماں سرمندن ءَ و 2013 ءَ چارمی کیمپس ماں بخشی کالونی گوادر ءَ پچ کرت۔ اے چاریں کیمپسانی تہا کساس 2500 بلوچ نودربر وانگ ات و سرجمیں گوادر ءِ تہا مستریں و جوانتریں پرائیویٹ اسکول زانگ بیت۔ تہنا گوادر ءِ نہ، بلکیں سرجمیں مکران ءَ آئی ءَ یک نام و توارے است ات۔ گوادر ءِ تعلیم ءَ شہید سر زاہد آسکانی ءِ یک جوانیں دستے مان انت و گوادر ءَ ہمینچو پرائیویٹ اسکول و سنٹر است کہ آہانی گیشتر سروک شہید سر زاہد آسکانی ءِ نودربر انت و شہید ءِ بازیں نودربر است کہ جوانیں ادارہ و جوانیں پوسٹانی سرا کار کنگ ءَ انت و دگہ بازیں نودربرے است کہ آ ملکی و درملکی وانگجاہانی تہا وانگ ءَ انت۔ مروچی گوادر ءِ اگاں یک چکے انگریزی گپ جت کنت، گڑا آ واجہ شہید سر زاہد آسکانی ءِ جہدانی برکت انت۔ گوادر ءِ دیما بروک، چوش بگوشاں کہ گوادر ءِ تعلیم ءِ بیرکدار واجہ شہید سر زاہد آسکانی انت، گڑا من رد نہ باں۔ چیا کہ گوادر ءِ تعلیم ہمینچو مٹ و بدلی آرگ بوتگ کہ آ دراہ شہید سر زاہد آسکانی ءِ جہدانی برکت انت۔ مروچی گوادر ءَ ہمینچو لینگویج سنٹر است انت کہ آیانی سوجکار و سروک گیشتر سر زاہد آسکانی ءِ نودربر و شاگرد بوتگ انت و کس چرے گپ ءَ انکار ہم کرت نہ کنت کہ واجہ ءِ بازیں شاگرد مروچی شریں جاگہ ءَ کار ءَ انت و شریں پوسٹانی سرا انت۔ بلوچی لبزانک و شہید سر زاہد آسکانی۔ بلوچی زبان و لبزانک ءَ زاہد آسکانی یک جتائیں نام و توارے است ات۔ چہ اسکول ءِ زمانگ ءَ آئی ءَ را گوں بلوچی زبان و لبزانک ءَ حب و واہگ بوتگ۔ بنداتی زمانگ ءَ آئی کمو کمو شاعری ہم کرتگ۔ فرانسز کافکا ءِ دراجیں آزمانک میٹامورفوسز ءِ رجانک ءِ پیشدانک ءِ تہا گوشیت کہ من چہ اسکول ءِ زمانگ ءَ بلوچی لبزانک وانگ و زانگ ءِ حب بوتگ۔ برے برے گوں بے سر و پادیں لچہاں کاگد سیاہ کتگ انت۔ زاہد آسکانی چہ اسکول ءِ زمانگ ءَ گوں بلوچی زبان ءَ نزیکی کنان ءُ پیداک انت۔ 1999 ءَ یک بلوچی ماہتاکے کہ آئی ءِ نام راستیں راہ بوتگ، سر زاہد آسکانی اے ماہتاک اولی شونکار بوتگ۔ چہ اسکول ءِ زمانگ ءَ بگر تانکہ وتی زند ءِ گڈی وہد ءَ گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ ہمگرنچ بوتگ ءُ مدام آئی ءِ واہگ ہمے بوتگ کہ ہر بلوچ گوں زگریں بلوچی ءَ گپ ءُ ہبر بہ کنت۔ چوشکہ آ وت انگریزی زبان ءِ یک سوجکارے بوتگ، بلے آئی ءَ چہ وانگجاہ ءُ ادارہاں چہ ڈن کدی ہم بلوچی گپ ءُ گالانی تہا انگریزی لبز کارمرز نہ کتگ۔ آئی ءَ مدام مردماں ہمے سر ءُ سوج کتگ کہ وتی ہبرانی تہا کدی دری لبز کارمرز مہ کن ات۔ ءُ بلوچی لبز ءُ ادب ءِ تہا زاہد آسکانی ءَ شئیر، آزمانک، رجانک، تژن ءُ بچکند ءِ تہا شور آزمائی کرتگ۔ واجہ یک زانتکار ءُ ندکارے بوتگ۔ آئی ءَ آزمانک، شئیر، رجانک، بزاں کہ رم ءُ لچہ ہر دوئیں پڑ ءَ وتی بور تاچینتگ ءُ مدام دسترس ءِ بلوچی ءِ دیم ءَ برگ ءِ جہدے کتگ۔ وتی لوگ ءِ مردم، دوست ءُ ہمبل، ہمراہ ءُ ہمساہگ، سیاد ءُ وارث ءُ آدگہ مردماں بلوچی نبشتہ کنگ ءِ سکین داتگ ءُ سر ءُ سوج کتگ انت ءُ آئی ءِ مدام گوشگ ہمے بوتگ کہ ما بائدیں وتی زند ءِ درائیں تک ءُ پہناتاں بلوچی گالوار کارمرز بکنیں ءُ ہر وہد ءَ ہمے ہیال بدارے کہ مئے ہبر پلگار ءُ بلوچی ءِ تہا بہ بنت۔ شہید ءَ وتی ہم ہچبر بلوچی گپانی نیام ءَ انگریزی لبز کارمرز نہ کتگ۔ زاہد آسکانی ءَ کم شاعری کتگ، بلے وتی شاعری ءِ تہا چہ وتی ڈیھ ءُ راج ءَ شموشکار نہ انت ءُ آئی ءِ شاعری ءِ تہا دستونک ءُ آزاد لچہ ءِ تہا زور آزمائی کتگ۔ چہ درور ءَ یک لچہ ئے۔ درانڈیھ۔ ہو منی پرشتگیں مہر ءِ مہریں کلات، ہو منی زیکیں ہمراہ ءُ باندات ءِ یات، تو مدامی گوشئے، کوہنیں گپاں شموش، پیشی قولاں بپروش۔ نام ءِ ترس انت ادا، ہر چیز جائز نہ انت، مہر ءُ جنگ ءِ تہا اے جہان ءَ دگہ ما درانڈیھ ایں ادا۔ زاہد آسکانی ءَ دستونک ہم نبشتہ کتگ۔ آئی ءِ دستونک سادہ بیانی ءِ تہا انت ءُ آئی ءِ دل ءِ درداں گوں ارزانیں لبزاں دستونک ءِ رنگ ءَ کماتگ۔ آ وتی شاعری ءِ توکا کجام وڑیں یک کلوہ ءُ پیگامے دئیگ بلوٹیت، مردم گوں ارزانی ءَ سرپد بنت۔ پہ درور ءَ دستونک ءِ لہتے بند۔ بہتا کہ گم نبشتہ چہ کئے گلگ بداریں، زردا ما درد کشتہ چہ کئے گلگ بداریں۔ زندوں وتی کہ ندر کت پہ بے وفائے ناما، دوستاں منا شمشتہ چہ کئے گلگ بداریں۔ نوں ہچ کسا مڈوبار ہو زاہدی تو زانئے، زرد چہ ہمائی ءَ پرشتہ چہ کئے گلگ بداریں۔ گڑا اے مدتاں آئی ءَ انگریزی لبزانک ہم ونت۔ آئی ءَ انگریزی لبزانک ءِ وانگ ءَ رند بلوچی لبزانک دیت۔ گڑا آئی ءَ زانت بلوچی لبزانک انگت باز پشت ءَ پشکپتگ۔ اے درگت ءَ آ کتاب ءِ پیشدانک ءِ تہا گوشیت، من وہدے ڈنی لبزانکی کار انٹرنیٹ ءَ پٹ ءُ پول کتنت ءُ وانگ ءَ رند گوں مئے بلوچی لبزانک ءَ دیم پہ دیم کتنت، تاں مارت کہ تنی وہدی باز نوکیں لبزانکی کارانی تہر نبشتہ کنگ ءِ رہبند است انت کہ ما سرپد نہ ایں ءُ پمیشکا مئے لبزانک چہ اے مڈی ءَ زبھر انت۔ اگاں ما اے رہبنداں مزانیں ءُ کارمرز مکنیں، مئے زبان پشت ءَ پشکپیت ءُ نوکیں زمانگ ءِ درد ءَ نہ وارت، پرچا کہ زمانگ ءِ درستیں چیز مدام بدل بوان ءُ نوک بوان انت۔ ہمے وڑا زبان ءُ لبزانک ہم بدل بوان ءُ دیمروی کنان انت۔ اگاں بچاریں رجانکاری ءِ پڑ ءِ تہا میٹامورفوسز زاہد آسکانی ءِ اولی جہد انت۔ آئی ءِ واہگ ہمیش ات کہ بلوچی لبزانک ءِ تہا ردانک ءِ پڑ ہم دیمروی بکنت ءُ دنیا ءِ آدگہ دیمروی کرتگیں لبزانکانی وڑا وانگ بہ بیت۔ زاہد آسکانی انگریزی زبان ءِ یک سوجکاری ءِ ہواری ءَ بلوچی ءُ لبزانک ءِ تہا یک سرپد ءُ زانتکاریں شاعر ءُ نبشتہ کار ءُ رجانکارے بوتگ۔ سر زاہد آسکانی 4 دسمبر 2014 ءَ ماں گوادر ءَ آئی ءِ جند ءِ لوگ ءِ دپ ءَ آئی ءِ سرا تیرگواری کرت ءُ آئی ءَ را ہمیشہ ءِ واستہ نمیران کرت۔ شما مئے اے ویڈیو سرجمی ءَ چارت، ما شمئے منت واریں۔ اگاں شمارا مئے ویڈیو دوست بیت تو ویڈیو ءَ لائک بکنے ءُ چینل ءِ سرا نوک اتکے تو چینل ءَ سبسکرائب بکنے۔ انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو ءِ توکا، دعایانی توکا یات بکنے۔ اللہ حافظ۔